بازیں اوشت ءَ پد گوادر انٹرنیشنل بالی پٹ ءِ افتتاح کنگ بوتگ۔ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ اولی فلائٹ کراچی ءَ چہ گوادر ءَ لینڈ کتگ۔ اولی فلائٹ ءَ چہ کراچی ءَ گوادر ءَ لینڈ کتگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ افتتاح کتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ہم ساڑی بوتگ۔ خواجہ آصف ءَ کراچی ءَ چہ آؤکیں مسافر وش اتک کتگ انت۔ سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع ژوب ءِ سیمسری دمگ سمبازہ ءَ افغانستان ءَ چہ ناشرکاری ءِ داخلہ ءِ، سمبازہ ءَ افغانستان ءَ چہ ناشرکاری داخلہ ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ بروقت کاروائی ءَ پنچ کوارج جنگ بوتگ۔ I S P R ءِ ردا 18 ءُ 19 جنوری ءِ نیامی شپ پاک افغان سرحد سرا کوارج گروپ ءِ نقل ءُ حرکت گندگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ کوارج ءِ دراندازی ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ژوب ءِ دمگ سمبازئی ءَ کوارج ءِ دراندازی ءِ کوشست بے سوب جوڑ کنگ ءِ سرا دلجمی ءِ درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، کوارج دراندازی بے سوب جوڑ کنگ ءِ سرا خراج تحسین پیش کناں۔ میر سرفراز بگٹی ءَ سیکیورٹی فورسز ءِ بہادری ءَ خراج تحسین پیش کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا محکمہ جنگلات ءَ ہالیگ روڈ ءِ سرا چنار ءِ درچک برگ ءِ سرا دمگی شاپنگ مال انتظامیہ ءَ 1 کروڑ 70 لکھ کلدار ءِ جرمانہ کتگ۔ دمگی شاپنگ مال انتظامیہ ہالی روڈ ءِ سرا اجازت ءَ ابید چنار ءِ درچک برتگ۔ چہ ایشی ءَ محکمہ جنگلات کوئٹہ ڈویژن ءِ کنزرویٹر محمد نیاز خان کاکڑ ءَ فاریسٹ گارڈ نوروز خان ءِ مدعیت ءَ مقدمہ درج کنان ءَ مال انتظامیہ ءَ 1 کروڑ 70 لکھ کلدار ءِ جرمانہ کتگ۔ کوئٹہ جناح ٹاؤن پولیس تھانہ ءَ سوبمندیں کاروائی کتگ۔ آئی ءَ جی او آر کالونی ءَ چہ دزگپتگیں موٹر سائیکل برآمد بوتگ۔ ایس ایچ او اسد مندوخیل ءَ گوشتگ، چاریں ملزمان دزگیر ءُ واردات ءَ کارمرزیں گاڑی ہم برآمد کتگ۔ ملزمانی دزگیری ءِ واستہ 11 ٹیم جوڑ کنگ بوتگ، 6 کلاک ءِ تہا ملزمان دزگیر کنگ بوتگ انت۔ صوبائی دارالحکومت کوئٹہ شہر ءَ دزی ءِ ویلاں گیشی بوان انت۔ کوئٹہ ءِ پوش دمگ جی او آر کالونی ءَ دزاں روچ ءَ موٹر سائیکل دزی کتگ۔ موٹر سائیکل دزی کنگ ءِ سی سی ٹی وی فوٹیج ہم دیما اتکگ۔ فوٹیج ءَ دز واضح وڑا گندگ بوگ ءَ انت۔ ایف I R درج بوگ ءَ ابید تنیگا دز دزگیر کنگ نہ بوتگ انت۔ بلوچستان ءِ ضلع کولواہ ءِ یونین کونسل بج ءِ جتائیں دمگاں لیویز فورس ءَ آپریشن کنان ءَ سینکڑوں ایکڑ اراضی ءِ سرا کاشت پوست ءِ فصل ءَ تلف کتگ۔ تحصیلدار میجر شیر محمد مری ءِ ردا آپریشن ءِ نیام ءَ 55 افغان باشندہ ہم دزگیر کنگ بوتگ۔ تحصیلدار میجر شیر محمد مری ءِ ردا افغان باشندہانی قبضہ ءَ چہ ہشت موٹر سائیکل، موبائل فونز ءُ پاکستانی ءُ افغانی کرنسی برآمد کنگ بوتگ۔ کوئٹہ ءُ مستونگ ءَ ہوار بلوچستان ءِ برزی دمگاں نوکیں سال ءِ اولی برفگواری بوتگ۔ پٹی دمگاں ہور ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ مستونگ ءِ دمگ لکپاس ءَ شپ ءَ بوتگیں برفگواری ءَ 3 انچ برف کپتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت بیپاری بندات بوتگ۔ انڈیکس ءَ 12 ءَ پد 1,16,000 ءِ حد عبور کتگ۔ تبادلہ مارکیٹ ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ 100 انڈیکس ءَ 909 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ چہ انڈیکس 1,16,181 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔ کراچی ءِ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ شہر ءَ جنوری ءِ گڈی ہفتگ ءَ سرد بوگ ءِ پیشکشی کتگ۔ چیف میٹرولوجسٹ ءِ ردا کراچی ءَ 23 ءُ 24 جنوری ءِ نیام ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ داں بوگ ءِ گمان انت۔ سردار سرفراز ءَ گوشتگ، فروری ءِ بنداتی ہفتگ ءَ ہم موسم سارت بوگ ءِ گمان انت۔